أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. والفجر والفجر وليال عشر وليال عشر والشفع والوتر والشفع والوتر والليل إذا يسر والليل إذا يسر را موٹی بنی يسر يسر هل في ذلك قسم لذي حجر هل في ذلك قسم لذي حجر ألم تر كيف فعل ربك بعاد ألم تر كيف فعل ربك بعاد دال پر کلکلا بعاد بعاد إرم ذات العماد إرم ذات العماد دال پر کلکلا نہیں کرتے عماد عماد التي لم يخلق مثلها في البلاد التي لم يخلق مثلها في البلاد پھر في البلاد في البلاد اسی طرح لم يخلق اس پر بھی کلکلا لم يخلق جی وثمود الذين جابوا الصخر بالواد وثمود وثمود الذين جابوا الصخر بالواد پھر دال پر کر بالواد بالواد دیکھیں جتنی آیتوں کے آخر میں اینڈ میں پہلے میں را آ رہا تھا پھر دال آیا اینڈ میں اکثر ادھر تک وَفِرْعَوْنَ ذِي الْأَوْتَادِ وفرعون ذي الأوتاد ذِي الْأَوْتَادِ ذي الأوتاد الذين طغوا في البلاد الذين طغوا في البلاد كلكلا في البلاد في البلاد فأكثروا فيها الفساد فأكثروا فيها الفساد اب غلطی ہوئی فأكثروا واو کو لمبا نہیں فأكثروا فيها الفساد فصب عليهم ربك سوط عذاب صوت موٹا فصب عليهم ربك صوت عذاب عذاب إن ربك لبالمرصاد إن ربك لبالمرصاد یہ دیکھو بچوں یہ را سے پہلے زیر ہے را سے پہلے زیر ہے تو زیر کی وجہ سے باریک ہونی چاہیے تھی لیکن آگے موٹا حروف ہے حروف مستعلیہ صاد
तो सौद की वजह से मोटी होगी मेरो लबिल मिरसवाद फिर बढ़ो कलकला भी करना बिल्कुल सही हो فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه जो ये वक़फ़ का निशान है ना ला अगर अकेला ला होता तो हम रुके हैं तो पीछे से पढ़ना था लेकिन अब साथ नीचे 5 भी है तो पीछे से पढ़ लें तब भी ठीक है आगे पढ़ लें तब भी ठीक है فيقول ربي أكرمن लू को लंबा नहीं करना فيقول ربي أكرمن मत जोड़िए रब्बी अक्रमन وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه हाँ की आवाज़ है رزقه فيقول ربي أهانن فيقول लू को लंबा ना कर فيقول ربي أهانن كلا بل لا تكرمون اليتيم كلا بل لا تكرمون اليتيم अब इस पर तो मद्द लाजिम है ज़्यादा मत करनी है वला तहद्दून अला तआमिल मिस्कीन वला पे तो मत नहीं है नहीं ये मैं लाइन लगा रहा हूँ ना मेरी लाइन लगने तक आपने मत करते रहना वला पे तो नहीं मत आपका सांस खत्म हो जाता है मद पूरी की आपने आला फिर इसको थोड़ा आला तआमिल मिस्कीन वतअकुलून التراث أكلا لما وتأكلون التراث أكلا لما وتحبون المال حبا جما وتحبون المال حبا جما حبا جما حبا جما अगली आयत जी كلا إذا دكت الأرض دكا دكا كلا مد كلا إذا كلا إذا دكت الأرض دكا دكا
وجاء ربك والملك صفا صفا وجاء ربك والملك صفا صفا هنا صفا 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 وجيء يومئذ بجهنم وجيء يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى يقول يا ليتني قدمت لحياتي يقول يا ليتني قدمت لحياتي فيومئذ لا يعذب عذابه أحد فيومئذ لا يعذب عذابه أحد ولا يوثق وثاقه أحد ولا يوثق وثاقه أحد يا أيتها النفس المطمئنة يا أيتها النفس المطمئنة را موٹی پڑھنی ہے را زیر عارضی ہے ارجعی إلى ربك راضية مرضية ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي